الحمدللہ رب العالمین حمد شاکرین اکرم الاولین والآخرین قادر کل مجلین نبی الحرمین امام القبلتین وسیلہ نفع دارین المزین بکل زین المنزت من کل عیب وشین جد الحسن والحسین جد الحسن والحسین جد الحسن والحسین نبی الانبیاء عظیم الرجاء امیم الجود والعطا شفیعنا یوم الجزا محض ذنوب والخطا کون تو آدم و بین التین والماء سر اللہ المقصود سر اللہ المکنون نور لفظت والعیون سرور القلب المعزون سرور القلب المعزون سرور القلب المعزون سیدنا و سندنا و حبیبنا و حبیب ربنا و طبیبنا و طبیب جاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ملیکنا و حدینا و مرشدنا و ماوانا و ملجانا و مولانا و اولانا و اولانا و اولانا و نورنا و نور اولنا و نور آخرنا و نور ظاہرنا و نور باطننا و نور جاننا و نور ایماننا و نور ایماننا و نور ایماننا ونور اللہ ربنا ونور ربنا محمد رحمت للعالمین وصحاب المکرمین مولیاء امتہ اجمعین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وسلطان القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وامرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایمان تازہ کرن لئی جے ہے اللہ دا فضل ہے من پتہ ہے تو میرے کوئی سونا مٹھا درود پڑھ کے کریم دی روح نو خوش کر لو الصلاۃ جدی زبان ہے پڑھ لو نہیں تو کوئی شکوہ نہیں آمین میرے انتہائی قابل احترام دوستان عزیز اشاقان رسول غلامان اصحاب رسول وبستگان دامان آل رسول مدد حاضرین و ناظرین و سامعین اور مدد سامعات میرے واجب الاحترام دوستان عزیز خطابت واسطے نہیں نام اسی کوئی اس ذوق نال آئے بلکہ تسی بھی تشریف لائے ہو میں بھی حاضر ہاں تہاڈا بھی ذوق تہاڈا بھی ذوق میرا بھی ذوق تہاڈی بھی چاہت میری بھی چاہت تہاڈی بھی طلب میری بھی طلب تہاڈا بھی مطلب میرا بھی مطلب میرا بھی مطلب تہاڈا بھی مطلب اکو ہی ہے کہ نواز بھائی رحمت اللہ علیہ دے اسی رل کے سفارش کریے رب انہاں دا اگلی منزل آسان کردا ہے تسی بھی آن والے میں بھی آن والا مطلب یہ ہوئی ہے غرض کو یہ کہ ایک مسلمان بھائی تاجدار کائنات علیہ الصلوۃ والسلام دے غلام چلے گئے تے انہاں دے بلندی درجات واسطے مر گئے رب العزت دے ملتجی ہو جائیے کہ رب کعبہ ایک پلے رمضان ہے دوجے پلے اگلے ہفتے وچ نزول قران ہے ادھر رمضان ہے ادھر قران ہے تے تیری بارگاہ وچ تیرا حاضر نواز غلام ہے ہن اودی منزل آسان کر دیو بس اللہ جان مقصد ہے کل نفس ذائقۃ الموت دو جملے کہہ لینے میرے دوستاں نے گرامی اج کل جاہل علماء نے ایک رولا پایا جناب گورے دی کالے دی عربی دی اجمی دی کالے دی جڑا مطلب مسلمان دی کافر دی عیسائی دی سب دی موت اکو جی ہے یاد رکھو علاوہ بخشش تسی کتے آئے ہو جڑا مطلب نسکے تو بیٹا میرا سارے اکو جے نے یاد رکھو اگر اکو موت ہوندی تے رب العزت جنوں انگریزی والے آندے نے لینگویج لینگویج آشنا ہے زبانہ اللہ نو ساریا پتہ نے پھر اللہ تعالی فرماندے سب دی موت کوئی کلو نفس موت جاؤ مر گئے ہو نا فرمایا اپنے بیگانے فرق رکھ لے اپنے پرونے وچ ایک ہوندے نے عام مہمان ایک ہوندے نے وی آئی پی وی آئی پی واسطے آتے ہو چاچا جی تسی ذرا میں پرانے نا پرونے آئے سکے سڑے جے اندر بیٹھے ہوئے انج دے جڑے پرونے نوں ناکھی دے چاچا تسی انہاں اندر لے چلو تے لنگر اور سارے سمجھدے نے اکو پر انہاں واسطے نیچ کا وکھرا پکیا ہوندا ہے وی آئی پی واسطے ٹریٹ کرن لئی انہاں ٹریٹمنٹ کری دے کہ انہاں واسطے ذرا وی آئی پی ہوے اللہ کریم فرماندے کلو نفس ذائقۃ الموت اک ہون کے مرن والے اک ہون کے خالی مزہ چکھن والے
مزہ چکھن دا مقام ہو رہے جنا مطلب ویکھو نا دعوت تے جنہاں نوں میرے نواب بیٹے بھل گئے نے تو اچانک آ جانا شام افطاری تو بعد تے او ویکھن کے اگے رونق لگی اے بندے ذوق والے بندے شوق والے بندے درد والے بندے محبت والے کٹھے نے تے او ویکھن کے اے پتہ نہیں کاڑا کٹھے مینوں تے نہ کیا نہیں ہن جسے لے اگوے میرا پتر جائے گا نا تے اے کہن کے چاچا جی آو او نہیں پتر میں کھانا کھا کے آیا عام روز دی گل نہیں پتر میں نہیں چاچا جی آ جاؤ پلیز ہوں شرمندگی بھی ہوئے گی بھی میں کیوں نہیں انوائٹ کیتا لیکن نال اپنی کمزوری چھپان لی کہ پلیز کھانا کھا کے آئے میں ذرا چکھ لو چکھ لو جسے لے چکھ کے نکلے اگو بندہ تو آڈے میرے نال ملیا کہ آج بڑے راج کے آئے ہو کہا لے کملیا کھانا لے ہو انہیں میں تو صرف چکھنا لیا بچوں ہاں لہذا کھانا لے ہوتے ہیں گھڑی دے ڈبے کو جائے ہوتے ہیں جدو میں بس بھی آپ میں ایک واری چورا شیر دربار شیر میں پہنا سی جناب بندہ لائے کے جانے جناب قربانی دا بکرا تو میں جناب مطلب بڑا پریشان پینڈو آدمی سے جناب مطلب میں سٹیشن دے گیا بٹ ٹکٹ کلیکٹر نے بلایا کہ سٹیشن ماسٹر میں کہ بکرا بک کرنا ہے کہ لگے جی چلا جائے گا کوئی پرابلم نہیں میں کہا کہا دے دے کہ لگے جناب ٹرین تے میں کہا کیڑی ٹرین مال تے کہ لگے نہیں ہے تواڈے والی میں کہا بندے والی ٹرین او دے وچ بکرا کیویں جائے گا کہ لگا آ لین دیو بکرا نے بک کیتا جسے لے آئی جناب مطلب تے گڈی دا ٹکٹ میرے کول سی فرسٹ کلاس دا میں فرسٹ کلاس وچ گیا جناب مطلب گدے شد لے گڈی دا بارو رنگ بھی ایک ہی ہے او دے تے لکھیا بھی پاکستان ریلوے جناب مطلب رنگ بھی ایکو ہی ہے انجن ایکو ہی ہے ڈبیاں دا رنگ ایکو ہی ہے جسے میں پوچھا میں کہ ڈبے تے ایکو جائے کہ لگا دھیان نال ویکھو بارو ایکو لگدے نے اندروں فرق ہوندا ہے اے ایئر کنڈیشنر جے دوجا جڑا فرسٹ کلاس ہے دوجا جڑا سیکنڈ کلاس ہے چوتھا جڑا تھرڈ کلاس ہے تے میں کہ میرا بکرا کدھر گیا کہ لگا او ویکھو ڈبے وچ ویکھیا وچ تے کہ ایک ڈبے وچ نکل جائے جناب مطلب کیبن بنیا او تے کتا بھی بیٹھا ہے میں کہ ظالما اوے کتا بھی نال ہے کہ لگا گڈی ایکو ہی ہے پر جناب مطلب سٹیٹس وکھرا ہے ایویں یاد رکھو قبراں بارو ایکو نے اندروں سٹیٹس وکھرا ہوے کون آئی کون کہتا ہے کہ موت آئی تو میں مر جاؤں گا میں تو دریا ہوں سمندر میں اتر جاؤں گا میرے دوست کون موت آئی تو میں مر جاؤں گا نہیں میں تو دریا ہوں سمندر میں اتر جاؤں گا کون کہتا ہے کہ مومن مر گئے ارے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے جناب گرامی کلو نفس ذائقۃ الموت اللہ کریم کی ذات گرامی نے فرمایا موت اور ہے ذائقہ اور ہے چکھنا اور ہے کھانا اور ہے ہن ایکو ہی فارمولا ایک جملہ دس دے واں کہ جے سارے مرنا ہے میرے سمجھدار دوستو جے سارے ایکو موت مرنا ہے تے مارے رب آپ تے جڑے اودے کے سجدے کردے رہن انہاں بھی وہی موت مارے تے جڑے اودے سامنے جناب مطلب واہیاتیاں تے شراب تے زنا کردے رہن وہ بھی اسے موت مرے پھر یاری لان دا فائدہ کی ہویا ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے تے اس بلے تے جناب مطلب مر گئے متھے تے جناب مطلب محراب ہے تے والذین یبیتون لربہم سجدا وقیاما میرے وہ مقبول بندے جو رات کو سجدے کرتے ہیں لمبے سجدے میں رہتے ہیں اور رکوع میں رہتے ہیں رکوع جان تے فجر دی پرواہ نہیں سجدے جوڑ تے صبح دی پرواہ نہیں رات رو رو گزارتے نے تے راتی رو رو زاریاں کردے نیند رکھی در دومن فجر اٹھو گنہار اکھامن ہاتھی دیمے ہومن او یارا جے اکو ہی موت مرنا ہے قسم خدا پھر یاری رب نہ لان دا مزہ نہیں آن لگا اللہ انا اولیاء اللہ ہے لا خوف علیہم ولا هم یحزنون قلت وقت میرے دوستاں نے گرامی اگر یاری لایا جی اوہی حال ہوے یاری لان دا اے مطلب نہیں یاری لائی دیے ایس پی نال ہوے یاری ڈی پی او نال تے جو مدہ پنڈ دا نمبر دا تہاڈی نہیں گل کرن لگا مت ناراض ہو جاؤ تے پیر نہیں دردا تے وچوں لوک پوچھدے نے یار اے چوہدری بڑا او یار اے دا او کوئی ڈی پی او آ گیا اے دا واقف ہے تاں انج کردا ہے ڈی پی او دے تعلقات میری طبیعت تے میرے مزاج تے میرے کریکٹر تے میرے کردار تے میری گفتار تے میری رفتار تے میرے مزاج تے اگر ڈی پی او دا تعلق سر انداز ہو سکدا تے جنہاں نال سیدھی خدا دی یاری ہو خدا واسطہ لا شریک بندے دے تے جملہ کہہ کے ابو جال بیٹھے حدیث پاک بس حدیث پاک کائنات دے تاجدار دنیا کائنات دے والی مقصود کائنات وجہ تکوین کائنات تاجدار کل دائنائے سبل ختم الرسل مولا کل ابر جود و کرم چراغ حرم شفیع الامم وجہ تخلیق کائنات ذات مصطفیٰ علیہ السلام صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ابو جال ابو لا پڑھے لکھے دوست وچ بیٹھے نے میرے دوست جانتے ہو بھائی نہ مرنا کافر ہونا وہ اپنی جگہ لیکن مسلمان ہے وہ کانا ہے تے انہوں اسی زیدے کانا تے کہنا مننا ہے
ਤੇ ਜੇ ਕਾਫਰ ਉਹਦੀਆਂ ਦੋ ਅੱਖਾਂ ਤਾਂ ਮੰਨਣਾ ਪੈਗਾ ਇਹਦੀਆਂ ਦੋ ਨੇ, ਜੋ ਕੁਆਲਿਟੀ ਹੋਵੇ ਉਹ ਮੰਨਣੀ ਪੈਂਦੀ। ਅਬੂ ਜਾਲ ਟੇਬਲ ਟਾਕ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ, ਪਰਸਨੈਲਿਟੀ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ, ਕਦੋਂ ਕਾਮਤ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ, ਪਾਰਲੀਮੈਂਟੇਰੀਅਨ ਹੋਣ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ, ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ, ਪਰਿਆਂ ਪੰਜਾਬੀ ਜਿਹਨੂੰ ਅਸੀਂ ਆਉਂਦੇ ਹਾਂ ਪਰਿਆਂ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ, ਕੁਛ ਕਰ ਨਹੀਂ ਸੀ ਦਿੰਦਾ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬੜਾ ਜ਼ਬਾਨ ਦਰਾਜ਼ ਆਦਮੀ ਸੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਆ ਗਿਆ, ਆ ਕੇ ਬੈਠ ਗਿਆ, ਕਿਵੇਂ ਆਇਆ ਅਬੂ ਜਾਲ? ਕਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਹਾਂ ਯਾਰ, ਤੂੰ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਜਨਾਬੇ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਬੇਟਾ ਹੈ, ਤੂੰ ਸਾਡਾ ਖਾਨਦਾਨ ਹੈ, ਸਾਡਾ ਖੂਨ ਹੈ, ਸਾਡੀ ਇੱਜ਼ਤ ਹੈ, ਸਾਡਾ ਵਕਾਰ ਹੈ, ਤੇਰੇ ਸਾਡਾ ਨਸਬ ਵੀ ਇੱਕੋ ਹੈ, ਹਸਬ ਵੀ ਇੱਕੋ ਹੀ ਹੈ, ਮਿਜ਼ਾਜ ਵੀ ਇੱਕੋ ਹੀ ਹੈ, ਮਾਹੌਲ ਵੀ ਇੱਕੋ ਹੀ ਹੈ, ਕਲਚਰ ਵੀ ਇੱਕੋ ਹੀ ਹੈ, ਤਹਿਜ਼ੀਬ ਵੀ ਇੱਕੋ ਹੀ ਹੈ, ਤਮੱਦਨ ਵੀ ਇੱਥੋਂ ਇੱਕੋ ਹੀ ਹੈ, ਤੇ ਯਾਰ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਪੈ ਗਿਆ? ਮਾਜ਼ਅੱਲਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਤਬੀਅਤ 'ਤੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜਲਾਲੇ ਰਹਿਮਤ ਆਇਆ ਅਤੇ ਫਰਮਾਇਆ ਕਿੱਡਾ ਪਾਗਲ ਹੈ ਕਿ ਜਮਾਤਾ ਹੈ, ਮੈਂ ਗੱਲ ਜਿਹੜੀ ਸਮਝਾਉਣਾ ਨਹੀਂ ਸਮਝਦਾ, ਫਿਰ ਜ਼ਿੱਦ 'ਤੇ ਕਾਇਮ ਹੈ ਕਿ ਇਹ ਆਉਂਦਾ ਜਨਾਬਾ ਦੱਸਦਾ ਤੂੰ ਉਹ ਕਿਹੜੇ ਖੁਦਾ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ, ਮਾਜ਼ਅੱਲਾ ਛਿਪੀਆਂ ਦਿੰਦਾ ਪੰਜਾਬੀ। ਅਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦਿਲ 'ਚ ਕੀ ਖਿਆਲ ਆ, ਇੱਕ ਜਿਉਂਦਾ ਹੋ ਕੇ ਅਤੇ ਸਮਝਦਾ ਨਹੀਂ, ਕੰਨ ਵੀ ਨੇ, ਅੱਖ ਵੀ ਨੇ, ਸ਼ੌਰ ਵੀ ਹੈ, ਦਰਾਕ ਵੀ ਹੈ, ਫਹਿਮ ਵੀ ਹੈ, ਮਿਜ਼ਾਜ ਵੀ ਹੈ, ਸਮਝਾ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਜਿਬਰੀਲ ਅਮੀਨ ਆ ਗਏ, ਕੁਰਾਨ ਹੈ, ਹਦੀਸ ਨਹੀਂ, ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਮਹਬੂਬਾ ਇਹ ਜਿਉਂਦਾ ਨਹੀਂ, ਮੂੰਹ ਤੱਕ ਇਹ ਮੁਰਦਾ ਹੈ। ਹੁਣ ਤਵੱਜੋ ਤਲਬ, ਬਸ ਇੱਕੋ ਜੁਮਲਾ ਕਹਿਣਾ, ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਵੇ ਟੁਰ ਕੇ ਆਇਆ, ਖਾਂਦਾ ਵੇ, ਪੀਂਦਾ ਵੇ, ਸਮਾਤ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਬਸਾਰਤ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਸਮਾਤ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਔਰ ਤਬੀਅਤ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਸਿਹਤ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਮਿਜ਼ਾਜ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਲਿਬਾਸ ਵੀ ਹੈ, ਜਨਾਬ ਮਤਲਬ ਵੈਲ ਸੂਟਡ ਬੂਟ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਪੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਮਹਬੂਬ ਇਹਨੂੰ ਇਹ ਨਾ ਕਹਿ ਜੂਦਾ ਇਹ ਮੁਰਦ ਹੈ, ਕੁਰਾਨ ਇਹ ਮੂੰਹ ਤੱਕ ਇਹ ਮੁਰਦ ਹੈ। ਹੁਣ ਖਾਣਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਖਾਂਦਾ, ਲੇਕਿਨ ਨਹੀਂ ਮੁਰਦਾ, ਜਿਹੜੇ ਅਸੀਂ ਆਨੇ ਹਰ ਕੋਈ ਮੁਰਦਾ ਕਬਰੇ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਰੱਬੇ ਕਾਬਾ, ਇਹ ਤੇ ਟੁਰਦਾ ਫਿਰਦਾ ਬਹਿੰਦਾ ਖਾਂਦਾ ਪੀਂਦਾ ਚੱਲਦਾ ਸੌਂਦਾ, ਬਾਲ ਬੱਚਾ ਬੀਵੀ ਤਮਾਮ ਕੰਟੈਕਟ ਜਿਹੜੇ ਨੇ ਰਾਬਤੇ ਦੇ ਸਹੀ ਨੇ, ਤੇ ਮੁਰਦਾ ਤੇ ਫਿਰ ਜ਼ਿੰਦਾ ਕੌਣ ਹੈ? ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਟੁਰਨ ਵਾਲਾ ਤੇ ਹੋਇਆ ਮੁਰਦਾ, ਤੇਰਾ ਹੁਕਮ ਹੈ ਮੰਨ ਲਿਆ, ਲੇਕਿਨ ਜ਼ਿੰਦਾ ਕੌਣ ਹੈ? ਤੇ ਫਿਰ ਵਹੀ ਆਈ ਤੂੰ ਆਖਿਆ ਮਹਬੂਬਾ ਜ਼ਿੰਦਾ ਵੀ ਹੈ, ਆਖਿਆ ਕਿਹੜੇ ਜਿਹੜੇ ਉਹ ਕਬਰਾਂ 'ਚ ਨੇ, ਆਖਿਆ ਕੌਣ? ਆਖਿਆ ਬਲਾ ਤਕੂਲ ਲਮੈ ਯੁਕਤਲ ਫੀ ਸਬੀਲ ਅੱਲਾਹ ਅਮਵਾਤ ਬਲ ਅਖੀਆ ਬਲਾ ਕਿਲਾ ਤਸ਼ਰੂ, ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਰਸਤੇ ਤੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਉਹ 2 ਕਿਲੋ ਮਿੱਟੀ ਦੇ ਥੱਲੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਮੁਰਦਾ ਵੇ ਕਹੇਗਾ ਉਹ ਵੀ ਬੇਸ਼ਊਰ ਹੈ, ਉਹਨੂੰ ਸ਼ਊਰ ਨਹੀਂ, ਉਹ ਮਿੱਟੀ ਦੇ ਥੱਲੇ ਨੇ, ਨਾ ਖਾਂਦੇ ਨੇ, ਨਾ ਪੀਂਦੇ ਨੇ, ਨਾ ਚੱਲਦੇ ਨੇ, ਨਾ ਬਹਿੰਦੇ ਨੇ, ਨਾ ਉੱਠਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਹੈ ਜ਼ਿੰਦਾ। ਆਖਿਆ ਰੱਬੇ ਕਾਬਾ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਮੌਤ, ਆਖਿਆ ਜ਼ਮੀਨ ਤੇ ਚੱਲਣਾ ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ, ਕਬਰ ਦੇ ਥੱਲੇ ਮੌਤ ਨਹੀਂ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਨੌਕਰੀ ਦਾ ਨਾਮ, ਮੌਤ ਹੈ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਗੁਸਤਾਖ। ਨਾ ਤਕਲੀਫ ਕਰੋ, ਕੋਈ ਨੀ, ਮੈਂ ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੀ ਤਾਜ਼ੀਅਤ ਲਈ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ। ਰੱਬੇ ਕਰੀਮ ਦਾ ਬੜਾ ਕਰਮ ਹੈ, ਬੜਾ ਨਵਾਜ਼ਿਆ ਮੇਰੇ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਨੇ ਮੈਨੂੰ, ਤਸਬੀਹ ਟੁੱਟ ਜਾਏ ਦਾਣਾ ਇੱਕ ਡਿੱਗ ਪਵੇ ਭਾਵੇਂ, ਅਤੇ ਉਹ ਤਸਬੀਹ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ। ਉਹ ਚਾਚਾ ਕਿੰਨੇ ਦਾਣੇ ਨੇ? 98। ਅਤੇ ਜੇ 2 ਵਿੱਚ ਦਾਣੇ ਰਲ ਜਾਂਦੇ ਨਹੀਂ, ਇਹ ਤਸਬੀਹ ਪੁੱਤਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਕਰਨ ਵਾਲੀ, ਇੱਕ ਦਾਣਾ ਘੱਟ ਜਾਏ ਨਿਵਾਜ਼ ਜਾ ਤਾਂ ਉਹ ਤਸਬੀਹ ਦਾ ਦਾਣਾ ਜ਼ਰਾ ਘੱਟ ਹੋ ਜਾਂਦਾ। ਮੈਂ ਤਾਂ ਉਹ ਜ਼ੌਕ ਨੂੰ ਤਾਜ਼ਾ ਕਰਨ ਲਈ ਆਇਆ। ਅਤੇ ਮੇਰੇ ਫੈਯਾਜ਼ਾ ਨੇ ਗ੍ਰਾਮੀ, ਯਾਦ ਰੱਖੋ ਮੌਤ ਇੱਕਾ ਜਿਹਾ ਨਹੀਂ। ਮੈਂ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਤੇ ਪਏ ਹੋ ਤੇ ਪਿਆਰ ਕਰੋ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਪਰ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨ ਮੁੜਿਆ ਨਹੀਂ ਕਰ। ਡੀ ਆਈ ਜੀ ਗੁਜਰਾ ਲਾਹੌਰ, ਸਾਡੇ ਐਡੀਸ਼ਨਲ ਆਈ ਜੀ ਸੌਰੀ ਖਾਲਿਦ, ਮੇਰੇ ਦੋਸਤ ਅਕੀਦਤਮੰਦ ਖਾਰੀਆਂ ਦੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਿਦ ਫੌਤ ਹੋ ਗਏ। ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਚਿਲਮ 'ਤੇ ਆਉਣਾ। ਇਕਬਾਲ ਚੌਧਰੀ ਨੇ ਗੁਜਰ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਦੇ 2-3 ਵਾਰੀ ਉਹ ਮਨਿਸਟਰ ਵੀ ਰਹੇ, ਹੁਣ ਵੀ ਉਹ ਪਾਰਲੀਮੈਂਟ ਸੈਕਟਰੀ ਨੇ। ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਪੁੱਛਿਆ ਵੀ ਹਜ਼ੂਰ ਜਾਣਾ ਹੈ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਚਲੋ ਇਕੱਠੇ ਚੱਲਣ, ਆਇਓ ਚਲੇ ਗਏ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਉਹ ਯਾਰ ਅੱਜ ਰੋਟੀ ਲਾਈ ਹੈ, ਮੁੜ ਜਾ ਕਸਮੇ ਬਾਬਾ ਬਾਲ ਰਾਜਾ। ਅਤੇ ਹਾਂ ਮੈਂ ਚਲੇ ਗਿਆ ਸੀ ਅੱਗੇ, ਬੜਾ ਇਜਤਮਾ ਗੁਜਰ ਬਰਾਦਰੀ ਦਾ, ਬੜਾ ਅੱਛਾ ਘਰ ਹੈ। ਅਤੇ ਉੱਥੇ ਇੱਕ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ, ਹੁਣ ਸਮਝ ਆਇਆ ਜੀ ਮੈਂ ਕਦੀ ਕਿਸੇ ਨੂੰ ਕੁਛ ਨਹੀਂ ਕਿਹਾ, ਇੱਕ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਤਕਰੀਰ ਪੈ ਕਰ, ਭਾਈਓ ਕਬਰ ਮੈਂ ਪਿੱਛੂ ਹੋਗਾ 2.5 ਕਿਲੋ ਕਾ, ਸਾਂਪ ਹੋਗਾ 5 ਫੁੱਟ 9 ਇੰਚ ਕਾ, ਜਿਵੇਂ ਮੌਲਵੀ ਨੇ 1 ਇੰਚੀ ਟੇਪ ਨਾਲ ਕੱਚ ਕੇ ਆਇਆ ਹੋਵੇ। ਬਸ ਮੇਰੇ ਭਾਈਓ ਬਚ ਕੇ ਰਹਿਣਾ, ਅਜ਼ਾਬੇ ਕਬਰ ਹੋਗਾ, ਪਰ ਕਬਰ ਦੁਸ਼ਮਣ ਬਣ ਕੇ ਹੱਡੀਆਂ ਤੋੜ ਦੇਗੀ। ਉਹ ਮੈਂ ਜਾ ਕੇ ਜਿਸ ਦਿਨ ਬੈਠਾ ਤੇ ਇੱਕ ਚੌਧਰੀ ਅਸ਼ਫ ਸੈਕਟਰੀ ਨੇ, ਚੀਫ ਸੈਕਟਰੀ ਦੀ ਟਾਇਡ ਹੈ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਚ ਰਾਵਲ ਪਿੰਡੀ ਦੇ, ਅਸ਼ਰਫ ਗੁਜਰ ਬੜਾ ਨਾਮ ਹੈ ਬੈਰੋਕਰੇਟ ਸੀ, ਉਹ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਪੀਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਉਹ ਆਇਆ, ਉਹ ਪੀਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਆਇਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਕੀ ਹੋਈ? ਕਿਹੜਾ
مولوی تے ساڈا وضو توڑ چھڑیا پیشاب کڈ چھڑیا سو ڈرا ڈرا قبر میں بچھو ہوگا قبر میں سانپ ہوگا قبر پھڈیاں توڑ دے گی او بعد وچ میرا اعلان چا انہاں غلطی نہ کیتا میں کہ مولوی میرے ویر نے جو کچھ کہے بالکل سچ کہے مولوی انجو چھا جے سیالکوٹ دا فٹ بال اڑ دے ابھرے ہاں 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 میں سمجھتا تھا پیر صاحب میری بات سمجھ جائیں گے میں کہا میں سمجھ گیا پر تھوڑی جی ترمیم کر لو کہ وہ کیا میں کہا قبر جڑی ویکھی ہے نا وچھ والیوں کی تیری قبر ہونی ہے محمد عربی دے غلاماں دی قبر وچ مدینے والے نے آنا وے وچھ کہندے کی اے اللہ ہے اللہ ہے اللہ ہے اللہ ہے کیوں روتے ہو اگے ہن پتہ لگ گیا پر مزہ تے تاں اے اللہ تو من اجازت دے میں اپنے غلاماں پہلے ہی دس چھڑ ایمان نال دسو جے جڑا بندہ گیس لگ جائے فٹ تے بندہ پھر فیل ہوے تے نصیباں دا ماتم کرے تے جتے مدینے والے تیرا پیپر آؤٹ کیتا جا میرے غلاماں اللہ کری پوچھن گے تیرا رب تیرا دین میرے کریم پھر رونا دس لے ہن پیپر آؤٹ ہو گیا ہن تے آسمو وہ پھر رو پھر جبریل امین آئے آکھیا میرے بابو ہن کیوں روندے ہو پیپر دسو تیاری کر کے آ رمضان آئے تے قرآن سنو رمضان آوے تراوی پڑھن میں بخشاں دے دروازے کھولدا لگا جاؤں گا آ جا بہانہ بنا کے تے ہن کیوں روئے ہو واللہ باللہ میرے کریم نبی نے آکھیا میں میرے غلام سادے سادے ہون گے اے رب کعبہ کدی او سوال فرشتے نہ پوچھن جنی دیر میں آپ کول نہ آ جاؤں جنی دیر میں کول نہ آواں امتحان نہ ہوں حضور علیہ السلام نے آکھیا رب کعبہ تیری قدرت تو مشکل نہیں جڑا عیسیٰ علیہ السلام نو گھر سوتے ہیں چھت پاڑ کے آسمان تے لے جاندا ہے اپنے نبی نو لا مکان تو اگے لے جاندا ہے اودے لئی مشکل سی اگے جا میرے نبی تسی آ جاؤ گے ہر قبر وچ آؤ گے تے پھر جس ویلے مدینے والا آ جائے وما ارسلناک الا رحمتا للعالمین یارو امام الرسل آ جان گے پھر اللہ والیا تینو کون پھیر روک دے گا صرف پر اے وے کہ رب العزت پوچھن گے قبر وچ فرشتے پوچھن گے ما کون تو تقولو فی حق حاضر جب علماء بیٹھے نے اے سب تو مشکل سوال ہے حضور فرشتے پوچھن گے اللہ کریم لو کہ دس اے جڑا میرا محبوب ہے تے لئی کی کردا سی کی آندا ہوندا سی بیٹھ کے نبی ساڈے ورگا نبی نو کان دے پیچھے دا علم نہیں بدبختا ہن دس تے جے آکھے گا جڑا پتہ اے میرے پتر کہن گے حضور اسی تے جتے تیرے مائی دا نا ہوندا سی پھر اسی پیارا نال پڑھدے سا جی یا نبی سلام علیکم پڑھتے سا یا حبیبی سلام علیکم پڑھتے سا اسی ناپا پڑھتے سا ساڈا ذوق مچل جاندا سی ساڈے ارمان دے عجیب کیفیت تے ہوندے سن اکھا پھر اکھا اسی تے گن گا دے کے آئے ہاں میں وہ سنی قادری ہوں جمیل قادری میرے مرنے کے بعد میرا لاشا بھی پکارے گا الصلاۃ والسلام غلام اسی تے ذکر رسول وچ آیا ہوے گا کہ میرے نبی نے ایتھے ایک جملہ کہہ دیا سبحان اللہ امام غزالی رحمۃ اللہ علیہ دو بھائی نے ایک مولانا امام غزالی نے چھوٹے احمد غزالی نے رحمۃ اللہ علیہ تے او میں مختصر کر دینا میرے دوستاں نے گرامی آقا کریم علیہ الصلوۃ والسلام دی پیار دی محبت دی کائنات وچ ایک جملہ فرماندے نے ایک لاشا گیا جنازہ پڑھیا آپ نو کشف قبور سی سبحان اللہ آ فرمجے سارے پنڈ والے ٹورا میں بہ گیا تے کیفیت قلبی میری ہم گفتگو ہو گئی ہم کلام تے فرشتے پہ پوچھ دین تے ایک فرشتہ پوچھتا ہے ما فی تقول حق حاضر ہو تو کیا نظر سے میرے نبی محبوب اللہ نہ کرے اللہ نہ کرے منہ چ نکل گیا میں نہیں پہچانتا ہوں اپنے دل تے ہاتھ رکھو بڑے مان نال تسی کول جاؤ اگو میرے کوئی درویش بن کے باہر آئے نے سنگی مانگنے والے میں کہا میں نہیں جانتا تہاڈے دل تے کی گزرے گی تے او نبی واسطے پیادا میں نہیں جانتا پھر پوچھیا نہیں جانتا اللہ نہ کرے تیجی بار پوچھیا نہیں جانتا تے ایک اور فرشتے آ گئے انہاں کہا کہ ہٹ کھاں پچھاون ذرا اس دے نال گل کرنے بھلا جان دے کہ نہیں جان نبی کائنات دی رحمت موج چا فرمایا تسی کون عذاب نازل کرو کہ حضور نہیں جانتا فرمایا نہ جانے عذاب او تو دیا جے جدو میں کہاں میں نہیں جانا اللہ ہے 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 ابھی تسی نام بھی اللہ اللہ کرو میں ناراض نہیں ہونا میرا سیاں دا جوائی آ گیا اللہ اللہ تے اونے صبح چا دتی اذان علامہ بخشی صاحب تے اونے صبح دتی اذان تے وچ اصلا تو خیر من النوم بھول گیا
ایک آئے نا ساڈے مفتی صاحب جیسے بابیاں جے اوے اذان کنے دتی او نے سمجھا ایڈی سریلی اذان میں کیوں نہ راگ میں دتی ہے تے کہن لگے سلا تو خیر میں نو پتر نہیں کہ کہن لگے جی ساڈے رواج ہی نہیں ہوے تے پھر کیڑی گل سی میں ایک جملہ میں نے وچوں پتہ ہے بھی ادھر اللہ لا اونچا کرن دا رواج نہیں اگر رواج ہوے تے پھر اللہ دا بھی نام نہ ہوے او زبان منہ وچ رکھ کے کرنی کی ہے او سب اللہ ہے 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 آمین میرے دوستان گرامی نبی پاک نہ پکی یاری رکھو سو ہاتھ سرے تے گنڈ نہ قاد عقل نہ تمام ترجمان عشق تمام لاہوری کلندر جدید و قدیم دے علوم تے جدی گرپ ہے جڑا آکسفورڈ دیاں فضاواں چوں پڑھ کے اودا نام ہے علامہ اقبال تے انہیں بھی کیسی محمد کریم صلی اللہ علیہ وسلم کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں کہ حفیظ جلندری کیا سی کہ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے حضور علیہ الصلوۃ والسلام دے معاملے تے جڑا کلمہ پڑھ کے اپنے محبوب تے عیسائی کہن کہ ساڈا موسیٰ جڑا ہے وہ جرم پانی دے چر جرم دا چشمے وگا دے وے عیسائی کہے ساڈا نبی مردے زندہ کرے او سنیا تو کہ میرے نبی نو کاتے پیچھے دا نہیں پتہ تے کر کے پھر ساڈے نبی دا کلمہ پڑھ اور نہیں وہ موسیٰ کلیم نے پانی کڈیا تے میرے مجدد صاحب نے کہا تو پیارا نا یہودیا کہ میرے موسیٰ نے پانی کڈیا تے پتھر تے پانی دا جوڑ وہ چلیا میرے کملی والے تے انگلیاں وچوں دودھ دیاں نہراں وگا دتیا میرے نبی جا کون ہے اگر تہاڈے موسیٰ نے تے عیسیٰ نے مردے زندہ کیتے مردے وچ کدی تے جان ہے سی نا تے گل کیتی میرے نبی نے تے کھجوری تھماں کولوں کلمے پڑھوا دتے نے صلی اللہ علیہ وسلم اللہ نے واسطے پائے درجات بلند تے حافظ ناظم صاحب اج رمضان دی طرح سے ختم پڑھ چھڑن جا اعوذ باللہ من الشیطان الرجیم ختم اسے چھڑن بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد لكم ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حضرات ایک دفعہ الحمد شریف تین دفعہ کل شریف ابو الاخر درود شریف پڑھ کے
حضرات اج منگن والے ہو منگن والے ہو منگن والے نہیں لفظاں تے سب غور کریا جے اج دین والے آئے او چی سر یا کو سبحان اللہ بدر پیر خانے نے 250 پیر خانے دا پیر خانہ چورا شریف ہے علی پور شریف عیدگاہ شریف آلو مار شریف کرتو شریف موری شریف موڑا شریف سارے نقشبندیاں دا پیر خانہ اج تشریف فرمائے اور بھائی نواز صاحب دے بیٹے مدثر صاحب اور دیگر احباب بیعت ہونا چاہندے نے جڑے نوجوان حضور نے دستے حق تے بیعت ہونا چاہن او دعا تو پہلے قریب تشریف لے میرے فیاض ساتھیو علماء بیٹھے نے اے جڑا بعض دوست اعتراض کردے نے کہ جڑا کل شریف کردے ہو سامان اگے رکھ کے اے نہیں جائز اے سند حدیث ہے اور انہوں امام بخاری نے بھی مسلم نے بھی الحمدللہ تعالی نبی پاک دی بارگاہ سعد رضی اللہ تعالی حاضر ہوئے درس کیتے حضور میری امی فوت ہو گئے نے وہ بہت تھوڑا وقت آپ دی غلامی چاہے تے میں چاہنا کہ انہوں نے درجات مزید بلند ہو آپ نے فرمایا قلت وقت فرمایا جا خو لوا دے تیرے علاقے پانی دے کے خو لگ گیا آپ جدو خو لگا تے تشریف لے گئے تے آپ نے فرمایا پتر دے تے لکھا دا بیرن لسادن امی ادے تے پلیٹ لا نیم پلیٹ ہے کہ اے خو جڑا ہے ساتھ دی ماں دا خو ہے اگر اسی آ کے یارویں والے دا بکرا ہے تے دو سنراز ہوندے نے حضور آپ آندے نے ہاضا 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 اے جڑا خو ہے بیر لسادن امی اسادی ماں دا تے کریم نے خوہ تے کھڑے ہو کے اگے رکھیا خوہ تے یا اللہ اس خوہ چوں قیامت تک جو پانی پیئے میرے ساتھ دی ماں نوں ثواب پہنچے تے حضور نے ثابت ہویا اگے رکھ کے خوہ تے دعا کیتی اسی اکیلا بھی رکھیے تے سنت تے مصطفیٰ دی ہو گئے نا پھر ہم بھی کسی کی ادا کو ادا کر رہے ہیں اس وجہ کر کے تے اگلی گل ہے ہاسے والی پچھلے دن ایک دوست میرے کول آن تے آکھ جی اگے نہ رکھیا کرو عدلیہ نام متعلق نے سینئر موسٹ جسٹس وہ قدرتی انہوں نے عزیز فوت ہوئے میں بھی گیا تو جی جنازہ ہے تو میں نے اگے ہو کے نا آپ جائے صاحب کہنے لگے جائے صاحب حضور جنازہ پڑھاؤ میں کہ نہیں اگے نہیں رکھنا جنازہ پیچھے رکھو تو اڈے عقیدے چ اگے رکھنا نہیں جائز تو پھر اگے نہیں رکھتے پیچھے رکھو جنازہ تے اگے میں کھڑواں گا وہ جج صاحب افسردہ نہیں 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 قبلہ نہیں میں کہا نہیں تو آپ ہی آنا اگے نہیں رکھی گا جنازہ پیچھے رکھ میں اگے ہو کے کھڑواں گا میرے دوستو ٹکا حوصلے نے اللہ کریم قادر ہے کھجور تے حضور نے فرمایا جڑا روزہ کھلایا انہوں بھی انہیں ہی سواب ہے تے قلت وقت انجن کر کے کھجور تروڑ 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 کے آخر ہوتے ہیں چیچیا انگلی دے ناخن برابر جناب علی پکڑ کے عرض کی تھی اے میرے مولا کریم جے میں اینے جے چھلکے نہ روزہ اتر کھلا ماں تے آپ نے پھر فرمایا فرمایا اللہ ہوا اکبر اللہ وڈا اے دے نال بھی سارے تیرے گناہ معاف کر دے گا جنا کھلائے گا اس اللہ کریم قادر مطلق آمین اللہ صلی اللہ سینا محمد و علی علی سینا محمد و صحاب سینا محمد و بارک وسلم میرے مولا کائنات تمام کلام ربانی ماہ رمضان دیاں برکتاں تراویح دے تمام تے تصابی دیاں رونقاں تے اذانن دیاں میٹھیاں میٹھیاں آوازاں تے دوستاں دا ذوق تے محبت تے شوق تے پیار اے الہ العالمین میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی دے صدقے نال میرے نواز میرے نواز نو اپنے کرم نال کتنے بڑے قران پاک سورہ یاسین سورہ ملک سورہ مزمل اور کتنی بار جناب دا سورہ محمد درود پاک کل شریف ہے اور سورہ مزمل پاک کنے قران 4 5 18 12 قران پاک سارے اے مولا کائنات جو پڑھیا جو عزیزاں نے پڑھیا کربا نے پڑھیا دو چل کے آئے جو لنگر دا انتظام افطاری دا اہتمام اے مولا کائنات تیرے سارے دے پاکیزہ جذبات تیرے محبوب پاک دا صدقہ تیری برگاہ علی بکار تیرے محبوب دی برگاہ با وقار اے پروردگار تیرے محبوب دے غلام جان نثار حاضر خدمت ہو کے ملتجی نے التجا گزار نے کہ اے مولا ساڈے سارے دے جڑے عزیز قبریں نے اللہ انہاں نوں معاف فرما دے اے اللہ انہاں دے درجات بلند فرما منزل قبر آسان فرما اللہ اس خاندان نوں اللہ کریم آئندہ ہر دکھ وبا تکلیف تو محفوظ فرما تے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے اے علاقے دے لوگ باغیرت لوگ نے صاحب ایمان نے اے اللہ انہاں توفیق دے کہ اپنی بچیاں نوں چست لبان تو لباس پان تو چست پجامے تے وال کٹان تے بنا بازگو کمیزاں پان تو انہاں غیرت ایمانی عطا کر اپنی بچیاں بیویاں بیٹیاں نوں منع کرن نبی پاک دی غلامی نصیب صلی اللہ تعالی علی نور الانوار نبی المختار والعلی وصحابی اجمعین پھر معروض گزار کہ نواز بھائی کو لو کوئی غلطی لغزش خطا اپنے یار دے غارے سور تے غارے حرا دیاں راتاں دا صدقہ انہاں دیاں قبر دیاں راتاں آسان اجمعین برحمۃ